السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے میں تہاݙا بھرا کے جے اکبر، میرے یوٹیوب چینل دا ناں ہے کے جے آفیشل۔ تے اڄ میں تہاکوں ݙکھیندا پیاں نوراجے بھٹے دا بن، جیڑھا ہیں ٹائم اے ویندا پئے چھم موڑ تئیں۔ ماشاءاللہ روڈ بݨسی ڈبل۔ ایݙوں ݙیکھو چائنا the road وے، تہاݙی زندگی دی خیر ہووے۔ تے ݙیکھو مشیناں لڳیاں کھڑین، کم ٻہوں ہی تیزی نال جاری ہے۔ ماشاءاللہ مشیناں فل کھڑین تھیاں، 24 گھنٹے کھڑین تھے۔ اے ݙیکھو اے پیٹا ہے وے بن the, road the, double road بݨسی ہے تے ماشاءاللہ ٹریکٹر جتے پن۔ پروں اتھ کے ٹرک کھڑن تے ݙیکھ سڳدے وے، اتھ کے ٹرک کلٹی تھی ڳئے اڳیرے۔ تاں او ویڈیو میں نہیں بݨا سڳیا، میں لیٹ تھی ڳیا، لیکن میں او تہاکوں ݙکھیساں بھئی او کیویں ٹرک کلٹی تھئے تے اتھ گر کیا ناں سی، کیویں اتھ گر روڑے لاتھن تھے۔ ماشاءاللہ اتھ گر ٻہوں ہی تیزی نال کم جاری ہے، ساݙے نال کھڑن تھے بھائی جان نے۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ خیر صلاح ہے؟ الحمدللہ۔ ماشاءاللہ ٹھیکیدار ہے وے؟ نہیں، میں تاں میٹ ہاں۔ اچھا، ٹھیک ٹھیک۔ ݙیکھو ماشاءاللہ ݙیکھ بھال کریندن۔ ماشاءاللہ تیزی نال کم جاری ہے اتھ گر۔ کیا ہی بات ہے۔ کیا ناں ہے بھائی جان تہاݙا؟ شبیر احمد۔ شبیر احمد۔ جی، جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جیویں ہی میں گزریاں، میں ݙٹھے بھی اپݨے ویوریں کوں ݙکھائی ونڄاں بھئی کیویں کم تیزی نال جاری تھیندا پئے۔ شبیر احمد بھائی ماشاءاللہ کھڑے ہن تھے۔ ݙیکھو دھپ دے وچ کھڑے ہن تھے، ساݙے بن کوں آکھو۔ اے کہے تے بݨدا پئے سائیں؟ اے سی کوٹلہ چاکر تک ہے، 13 کلومیٹر ہے۔ اچھا، اڳ تو کائنی؟ اچھا۔ 13 کلومیٹر، اتھوں 13 کلومیٹر ہے۔ صحیح، صحیح۔ ݙیکھو ماشاءاللہ شبیر بھائی وی ساݙے نال کھڑے ہن تھے۔ تے ݙیکھو اے تیزی نال کم جاری ہے وے۔ تہاݙی زندگی دی خیر ہووے۔ ݙیکھو تلے پتھر پیندے پن تاکہ دریا جو آوے، دریا ایواں کھو تلوں تھݙے نہ۔ باقی تھی تاں خداؤں ہے جو وی تھیوے۔ تے ݙیکھو تلے وچ چری مار تے چریاں دے وچ پتھر پیندے پن۔ تہاکوں میں ہیں ٹائم ݙکھیندا بھئی چری کیویں مارے نے۔ ݙیکھو گرمی دے وچ بیچارے کم کریندے پن، پگھر نال اپݨا منہ پونجھیندے ٻیٹھن شودے۔ تے ݙیکھو اے چریاں مریندے پن۔ اے ݙیکھو اے چری لڳی پئی ہے وے۔ ایں چری دے وچ پتھر پیندن ٹوٹل۔ پتھر پا تے تاکہ کل کوں جو دریا آوے، دریا تلوں تھݙے نہ۔ پتھر دا وی زور ہوندے، کیونکہ دریا وی ایویں کوئی ماڑا دریا نہیں، اساں ݙیکھ گھدے کیویں۔ ݙیکھو اے سارا وچ چری دے وچ پتھر پاتا پئے وے۔ ماشاءاللہ پیٹا ݙیکھو بن دا، ایں بنے کنوں لا تے اوں جوار تئیں۔ ایں وکھو ڈبل روڈ بݨدا پئے اتھ گر۔ ماحول اتھ گر وی آئی پی۔ کیا ہی بات ہے۔ اتھ گر ماشاءاللہ مشیناں، ٹریکٹر، ہر شے جتے پئے نے، ڈمپر پتھریں دے آندے پئن۔ جتھاں گر ڈمپر ڈھٹھے کلٹی تھئے، او جا وی میں تہاکوں ݙکھینا۔ ماشاءاللہ کڑی دھپ دے اندر جوان محنت کریندے پئن۔ اور اللہ سائیں انہیں کوں، انہیں دی محنت وچ برکت پاوے تے جلدی جلدی بن بݨاوݨ دی وی اللہ سائیں انہیں کوں توفیق ݙیوے۔ تے جیویں دریا آندا پئے، اللہ مالک ول ݙیکھو جھل جھلا تھیندی ہے کہنا۔ بھائی جان کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت سے ٹھیک ہے؟ کیا ناں ہے بھائی جان تہاݙا؟ عمران۔ اے عمران بھائی ہن اپݨے۔ ݙیکھو عمران بھائی کیا آکھݨا چاہندے ہن بن دے بارے چ۔ عمران بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ ٹھیک ہے، شکر ہے۔ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ بن دے بارے کیا آکھݨا چاہسو بھئی کتنی ٹائم لڳسی ایکوں؟ اے عوام اگر مٹیاں شٹیاں ݙے ݙے، عوام تعاون کرے تاں بہت جلدی بݨ ویسی۔ صحیح ہے۔ اگر عوام پاݨی چھوڑی رکھے، اساں رستہ بݨیندے، عوام پاݨی چھوڑ ݙیندی ہے۔ اچھا۔ ہݨ ونڄ کے اگر ݙیکھو سارے سلاشی دی وجہ توں کم نہیں تھیندا۔ اچھا۔ اساں مٹیاں پینے، کیری پئی ہے تلے، پتھر پینے، پاݨی چھوڑ ݙیندے۔ اچھا۔ فصل کٹیندے نہیں پئے۔ صحیح ہے۔ اگر اے کٹ گھنن تاں جلدی کم تھی ویسی ہے۔ فائدہ تاں عوام دا ہی تھیندا پئے نا۔ اچھا، اس کے اتے روڈ ہی بݨسی؟ روڈ کوئی نہ بݨسی، اتے بن بݨدا۔ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اے بن نما ہی وہاں کو۔ اے پیٹا یکا بن دا۔ ٹھیک، ٹھیک۔ اے ناں اپݨا کیا ݙسایا وے؟ عمران احمد۔ عمران احمد بھائی ساݙے نال ہن ماشاءاللہ۔ انہیں تساں تک میسج بھیجے بھئی اے جیڑھے ڄٹ ہن ساݙے نال محبتاں نہیں پئے ونڈیندے، اے زمین خالی نہیں پئے کریندے۔ زمین اگر خالی تھیندی ہے تاں وچ پاݨی چھوڑ ݙیندن، ساکوں بڑی دقت پئی تھیندی ہے۔ تے لہذا اے جیڑھا بن ہے ساݙی سیفٹی واسطے، سارا شہر جلال پور وی بچ ویسی۔ ساݙی ہݨ کتی عوام فوت تھی ڳئی ہے، 700-800 بندہ ہکے ݙینہہ اچ، جیڑھے ݙینہہ بند ترٹا ہا نوراجے بھٹے دا، 700-800 بندہ فوت تھی ڳیا ہا، جیڑھے تھاݨے اچ آکھے لاش رکھݨ دی جاہ کائنا ہئی۔ تاں لہذا جیڑھے بند مل ویسی، کجھ نہ کجھ سیفٹی تھی ویسی۔ تے ماشاءاللہ ݙیکھو کم تیزی نال جاری ہے۔ تے جیڑھا میرا نواں بھرا آیا ٻیٹھے، میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر ݙیسی، کمال محبتاں ہوسن۔ تے جیڑھا میرا فیس بک پیج تے اگر اے ویڈیو چلدی پئی ہے، میرے بھرا ݙٹھی ٻیٹھن، تے میرے فیس بک پیج اچ ویسن پئے، ونڄ تے فالو کر ݙیسن، کمال محبتاں ہوسن۔ تے باقی اڳلی ویڈیو اچ میرے نال رہسو۔ باقی السلام علیکم۔